جاني رتله بقلبي عابي الما متوضي بدموع يوصل يمه ممنوع يوصل يمه ممنوع. منو؟ قرآن المجالس، قرآن المجالس، قرآن قرآني أحبه والعجبني دنيا وآخرة بلحظة وهبني. قرآني أحبه والعجبني دنيا وآخرة بلحظة وهبني. يبدأ بصورة الحسرة تذهبني أنا الوالدة يا حسين يا ابني، أنا الوالدة يا حسين يا ابني. بقرآن الموالي حتى البسملة وني، قرآن الموالين حتى البسملة ونين. الونين ما هو مسموع يوصل يمي ممنوع، الونين ما هو مسموع يوصل يمي ممنوع. منو؟ قرآن المجالس، قرآن رددها وياي، قرآن. التوزيع الشبكي موفق الخادم. أختمه وأرجع النوبة أعيده، ألقى آياته قدامي جديدة. أختمه وأرجع النوبة أعيده. الموفق أخي وحبيبي حسين طالب السماوي. أخيتمه وأرجع النوبة أعيده، ألقى آياته قدامي جديدة. بآية الدمع على الخد تزيده، بآية الدمع على الخد تزيده. أنا يمك يا زينب مو بعيدة، أنا يمك يا زينب مو، أنا يمك يا زينب مو بعيدة. شفت حسين من حزة وريده، تقلها يما على الجمهور مشوني عمده، يما طيح اللوقي يما ولا كثار ضمي، كلها تضحك لو طحي. كل ما زيدت لطمات تفهم معنى الآيات، والخايف عليه ضلوع يوصل يمه. قرآن المجالس، قرآن بعد قرآن المجالس. لو هدهد نبي سليمان يدري بقرآني يريد ودموعه تجري، لو هدهد نبي. نبي سليمان. بقراني يريد ودموع تجري، يقول سمعت آية وحرت بمري. شنو الآية؟ أنا بشاربك لا تقول مدري، أنا بشاربك لا تقول، أنا بعازتك لا تقول مدري. خوي احترق صيام خدري، أنا بشاربك لا تقول مدري. وشفت اللي يذهل عقول عبارة بمجلسي تقول، يقول سمعت قرآن لا عدينيس لا جان، المو قلبه مفجوع يوصل يمه ممنوع، يوصل يمه منو. ها قرآن المجالي، قرآن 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 نفس قرآن طه عدنا قرآن، لا جندي سبايا آل عمران، هم عدنا اجت سورة الدخان، دخان المخيم هز الاكوان، تصرخ كل الايات. ايش تصرخ؟ زينب شبعتها تصرخ كل الآيات، زينب شبعتها شوغات لوعات، ما حس زينب تلوع يوصل يمه ممنوع. ثق في الحسين ما يعرف هذه المجالس بس اللي عنده حرقة الزين. اللي ينتقد هذه المجالس عند الحسين 10 أيام محرم فقط. عند الحسين التوزيع الشبكي موفق الخادم فقط. أما القلب ملشوم على زينب عند هاي المجالس الحسينية البحث، اللي قلبه نظيف، اللي يشتغل بفطرته مع الحسين، لأن الحسين ينظر إلى الفطرة السليمة، لا ينظر إلى العقول التي تحلل بمجلس الحسين. شو يقول حسين طالب السماوي بعد؟ مو ياهو اللي يجي ويفهم لتأويل المصيبة، تريد دمعة مو تحاليل. يعني يتفلسفون، وهذا لطم هيك وهذا لطم كذا، وهذا قال نحن كلاب العباس، وهذا قال ما نتكفلت من هذا الكلام اللي ما يتقبله حتى ناقصين العقول. مو ياهو اللي يجي يفهم لتأويل المصيبة، تريد دمعة مو تحاليل. بقرآني قلم وأوراق لا تشيل، قرآني فيه. الشال زنجيل زنجيل. اللي ما يتكبر ويشوف نفسه فد شيء يلطم بمجلس زحمة. مجلس الحسين والحرقة للحسين، هذا الكلام مو اللي يجون بمحرم لبسه وقاط اسود ونص ويتفلسفون وينقدون بعض الامور. بقراني قلم ووراه تشيل، قراني فيه ملشال زنجيل. المهدي أعلم الناس ويبكي على خيط عباس، يبكي على خيط عباس. اللي يشك بهيج موضوع يوصل يمه. التوزيع الشبكي موفق الخادم.